جو اسان توهان کي هن جڳهه تي گڏائي ههڙا ميڙ ڪن ٿا. اچو ته سڀ کان پهريائين اهو شعر اوهان کي ٻڌايان جيڪو گنبذ خضرا. نٿو چئين سبحان الله. جي سائي ۾ محبوب جي قدمن مبارڪن کان ويهي تيار ڪري ورتم. هونء ته شعر گهڻا آهن، دل ٿي چوي ته اڄ ڪو سيدن جي آستان تي ٻه ٽي ڪي شعر پڙهان، پر سائين دلبر سائين دامت برڪاتهم العاليه اهي به موجود آهن. ٽائيم کي مد نظر رکندي انشاء الله تعاليٰ ڪوشش ڪيان ٿو درياهه پاڻي جو ننڍڙي برتن ۾ ماپائڻ جي ڪوشش ڪيان ٿو. توهان جي ٽيڪ ٿيندي سبحان الله جي ڪم ٺهي ويندا غم لهي ويندا. سبحان الله. ائين نه ائين نه پويان به سبحان الله چئو. سبحان الله. اڃا ائين ٿو گهرانء جهڙي هر سال سبحان الله چوندا آهيو. اهو توهان فڪر نه ڪيو ته هر سال سائونڊ هاء ليول جا هوندا آهن هن سال وري ڪجهه ڪس آهن ائين ناهي. منهنجي جڏهن مان اسٽيج تي ايندو آهيان ته وري رنگ ٻيو ڪندا آهن پر جيڪڏهن سمجهندا ته. صلي علي حبيبنا صلي علي محمد. گڏجي پڙهو صلي علي. ڪريمنا صلي علي محمد. ڀاڳ تني جو جيڪي ٿيا مهمان مديني واري جا. ڀلو ڀاڳ تني جو جيڪي ٿيا مهمان مديني واري جا. جيڪي نيمڪ کائيندا سي ڳائيندا. جيڪي نيمڪ کائيندا سي ڳائيندا. احسان مديني واري جا. ڀلو ڀاڳ تني جو جيڪي بڻيا مهمان مديني واري جا. ڀلو ڀاڳ تني جو جيڪي ٿيا مهمان مديني واري جا. ڏينهن رات خدا جي رحمت يا واهه برڪت جي ادا برڪت يا. ڏينهن رات خدا جي رحمت يا واهه برڪت اي ادا برڪت يا. کائي نه کٽائي ڪو سگهندو. کائي نه کٽائي ڪو سگهندو. سي نان مديني واري جا. ڀلو ڀاڳ تني جو جيڪي پيا مهمان مديني واري جا. ڀلو ڀاڳ تني جو جيڪي ٿيا مهمان مديني واري جا. ڪفرن کي ڏٺم سبحان الله هر طعام تيار پيو ته آهي. سفرن کي ڏٺم سبحان الله هر طعام تيار پيو آهي. کارائڻ وارا خوش ها گهڻو. کارائڻ وارا خوش ها گهڻا. ميزبان مديني واري جا. ڀلو ڀاڳ تني جو جيڪي بڻيا مهمان مديني واري جا. ڀلو. پير فقير امير اچي خدمت ۾ نالو ڳڻائن ٿا. جتي پير فقير امير اچي خدمت ۾ نالو ڳڻائن ٿا. سچ پچ ته بڻيا سڀئي نوڪر. سچ پچ ته بڻيا سڀئي نوڪر. سلطان مديني واري جا. ڀلو ڀاڳ تني جو جيڪي ٿيا مهمان مديني واري جا. ناتيون ٺاهي دل وندرائڻ ڀلي ڳالهه آهي بخشل چانڊيا. نيون ناتيون ٺاهي دل وندرائڻ ڀلي ڳالهه آهي بخشل چانڊيا. سوين ٻيا به هتي گڏ آهن ٿيا. سوين ٻيا به هتي گڏ آهن ٿيا. نعت خوان مديني واري جا. ڀلو ڀاڳ تني جو جيڪي بڻيا مهمان. مديني واري جا. عزيزو دوستو! سيدن جو آستان آ، اچو ته وري اهل بيت جي شان ۾ هڪڙي شعر ملاحظه فرمايو، بس مان ڪوشش جيئن چيو ٿم انشاء الله ائين ئي ٿيندو مختصر ٽائيم جي اندر. ڏاڍيان ڏاڍيان سبحان الله چئو.